مساكم الله بالخير. اليوم عندنا برنامج اغلب اللي طلبوه التأثير هذا هم الهلاليين، مشجعين الهلال. طيب، وظيفة البرنامج انه راح يعزل لك الالوان اللي بالمقطع او التصميم او اللي انت حابه يعني. طيب، اذا ما فهمت علي شوف هالمقطع. عيني يا سهرانة، روحي يا شفقانة، عجزت. اكيد فهمتوا قصدي، هو راح يعزل لك الالوان اللي بالمقطع. طيب، راح ندخل البرنامج. اول ما ندخل البرنامج، هاي واجهة البرنامج. اول شي راح نروح على خيار الكاميرا اللي هو بالزاوية عشان نختار مقطع من الاستوديو. نضغط على فيديو، نختار المقطع اللي حاب تضيف عليه التأثير. بعد ما نختار المقطع نضغط على الخيار اللي بالزاوية تحت. طيب، بعدين راح نروح على خيار color اللي هو بالزاوية تحت ونختار اللون اللي حاب اعزله. نحرك بصبعنا على الشاشة عشان نختار اللون. مثلا راح اختار اللون الازرق ونضغط على كلمة apply بالزاوية. مثل ما تشوفوا يعني صار المقطع كله ابيض واسود، بس اللون الازرق هو اللي واضح بالمقطع. البرنامج فيه تأثيرات كثيرة مثل تعديل على الألوان وما راح اشرحها. طيب، بعد ما تخلص تعديل على الفيديو راح نضغط على الخيار اللي بالزاوية عشان نحفظ المقطع ونضغط على.